रोज नए नए बयान के लिए मेरे चैनल को सब्सक्राइब करें, साथ में बेल आइकन पे भी क्लिक करें ताकि मेरी आने वाली हर नई वीडियो की अपडेट आपको मिल जाए। والأرض وضعها للأنام والأرض وضعها للأنام بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله